الحين احنا رايحين ال zoo، بنشوف ال monkey وكل شيء وراح تستمتعون معانا. تونا واصلين حديقة ال zoo وناخذ تذكرة وندش داخل. والحين طبعا المكان حيل عجيب، هذه النافورة الحلوة، هناك في مكان بعد حلو. حديقة الحيوان. لا شو اسمها اللي خذيناها؟ تكثرة. تكثرة؟ تذكرة. وتشوفوا الأجواء، راح نوريكم كل شيء، وهذه هي الحديقة. اسمه طار الحب الكشري. هذا ال wolf. شوفوا لقينا قطوة فجأة معاهم. ولا روحي راح تبون انت روحي. طالع غزالة. شوفوا وراي شنو؟ الدب. طبعا شوفي يما ماما زينب، شوف ماما. هذا ال tiger. اللوحي باو اللوحي. التمساح بالصورة. مو بالصورة، أحد شايف التمساح؟ لا. صورة مو مبين. الحين بنشوف ال monkey. Yes. ال lion نايم حسافة. شنو هو ال lion؟ هو الأسد. حسافة. عادي شفت ال tiger. ما ادري شلون الحين هم كل واحد قاعد يقطع عليهم فستق وما ادري شنو، هو المفروض ما يصير، يعني راح بطنهم راح يشقهم الحيل، لان قاعد توكلونهم شيء مو عادل. يعني اذا جيتوا هذه الحديقة الحيوانات او شفتوا كذي، اذا شفتوا ناس كذي لا توكلونهم، لا توكلونهم. اذا شفتوا اشارة عادي توكلونهم وكلوهم. نكمل رحلتنا، يلا. هذا النسور. شنو؟ النسور انا النسر. النسر انا اسميه بحلج طويل لانه مرات. لقينا النعامة ولقينا قطوة، نعامة سوداء، قطوة سوداء. أنا الأسود أحب السوادة. تعالوا تعالوا نروح عند المكان الثاني، ترى احنا ما ندري ايش قاعد نقول. ان شاء الله فهمتوني. وشو؟ نروح عند الخرفان، يلا يلا. ترى فيديو. يا زمن. خلصنا من حديقة الحيوان والحين بنروح القهوة الشعبية. الحين احنا بقهوة الشعبية، راح ناكل وبعدين نروح نلعب. أول شي راح نلعبه النقازية. بنحاش نروح داخل لأنه مطر حيل. الحين احنا داخل من المطر، هذا كله مطر. شوف شوف المشويات. وبس، ان شاء الله استمتعتوا. like و subscribe، ولا تنسون اللايكات، واحبكم.